ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي کپرو کان خبر ڏيندا هلون ته عيد جي موقعي تي درزين جو عوامي نيوز سان ڳالهائيندي چوڻ هو ته. تمام بهتر آ سٺو هلي پيو مالڪ جو شڪر آ صحيح هلي پيو ريٽ اسان جو 500 به آهي 600 به آهي ڪاٽن وغيره بوشڪي وغيره جوڙن ۾ فرق اهو آ ته بڪرم 350 رپيا ميٽر ٿيو 220 رپيا هو. صحيح ٿي ويو وڌي ويو 150 150 150. اڳي کان ٿورو گهٽ آ ضرور. ها بس پئسي جي ڪري يا موڙي جي ڪري يا فصل آهي ان جي ڪري يا مال جو ريٽ ڪونهي ان جي ڪري. ها فرق تو نظر آ رها هي اس مين جيسي مٽيريل ابي جو نا بهت مهنگا هو گيا پڇلي دفعه جو نا ڪام زياده ٿا تو ڪام ڪم ٿا رمضان ڪي اندر ڪيونڪه فصل ڪوئي تيار نهي ٿي اس دفعه اگر ڪام تيار هي فصل تيار هي لوگون ڪي پاس ڪڇ پيسا هي تو مٽيريل ڪي ريٽ اتني هائي هو گئي هي ڪي جو هم بڪرم 150 روپي ميٽر ليتي ٿي ابي وو بڪرم هماري ڪو 320 روپي ميٽر مل رهي هي اور گراهڪ جو نا پيسي ديني ڪي ليي تيار نهي اگر هم ڪهتي هي 300 روپي مين لو 300 وہ کهتا هي 300 مين سلائي هي هم کهتي 500 ڀائي 500 وہ کهتا هي يار پڇلي 2 مهيني پهلي 300 روپي سلائي ٿي ليڪن وہ يه نهي ديک رها ڪي مٽيريل ڪتنا بڙھ گيا هي چيني ڪتني بڙھ گئي هي پيٽرول روز هر مهيني پيٽرول بڙھ رها هي جبڪه عالمي منڊي ۾ پيٽرول ڪي قيمتين گر رهي هين هماري ملڪ ۾ بڙھ رهي هين. ڪم ٿورو گهٽ آهي ٻيو لائيٽ به ٿوري گهٽ ٿي هلي هينئر ٻيو مهنگائي جام آهي ماڻهو ويچارن پهرين قبضا رمضان ۾ جيڪو سبرائي ڇڏيا هئا اهي ئي ويچارا پائيندا آهن ڪير ڪير ويچارو سبرائي ٿو ٻيو سلائي به هينئر مهانگي ٿي وئي آهي ٻيو اسين پاڻ به جنريٽر تي ڪم ڪندا آهيون لائيٽ ايتري هلي ڪونه ٿي. وڌيڪ خبرن ۽ تفصيل لاء وزٽ ڪيو Awami news Facebook page, YouTube page ۽ Awami news web site.